گیل قصه ایمشه به قصه زکن قصه خوش خبر قاسی نویسا جواد عسکری اجرا مریم فخرآبادی لشتنشایی گویشنده دیچین وچین جواد عسکری برنامه گیل قصه کانال میان جمع جوره بست. غروب زمت بود. آبی آسمان من ستاران وقتی که خوشان برق زنم را اونو چوم پیش آشکار عباره بود. خورمت چه کنی گوتی؟ خدا جان آخه تا کینی وسی آسمان من نیا بکنم ده بهار زمت کینی ایسه خالیداران شاخان سر تیتیانه که خوشان زپه هم را متزه اونو نیا کرده بود بگو هوا که دی کم کمه گرمه برو. خواه تو چرا نهی؟ چرا نهی؟ یعنی امسالم عید زمت عیی؟ یعنی ده کوروش رو دوست نداری؟ مو که پیرارسال تی بشکسه بال کمی پنجره بخورده بود زخمه بود سرخ دوا هم را خورم حسابی چه بودم تا بتانی هنده پرواز بکنی و تی زاکن و همی بالکن سقف جوری پیله کنی هنده جتی ولایت عیی؟ اویجا که آقا جون بگتو بود اون اسم آفریقایه اوی که الان خیلی گرمه بودو خور گمگمه بوداره بود که زاکنه بودو صدا اونو با خوبه بوده. چرخدار صندلی خوب ورجه فکشی که تخت سرجی بجیر بکن. کوروش آخه صدا این مر واخو و کوروش اتاق بوده و سخور فرسنه کوروش که خسی کینفاسین هزار زور بلا هم رزیمین سرجی ویرسی مر اینه دست بیته کوروش خود دست مر دست مینجی فکشه و فریاد بگوده نه خیمه مو مر ویرسمه جباز که تخت من بخودم ویرسم می کمر دورسسه کوی خسی بشی کوروش جان خسی ما دخونده بی به ما بیم تا کمک بگودی بیم دزای تا که نیوسی چولاق بیسم بیدین همه بیرون بازی گودرد آقا جانم که همش امروز فرده کنه میکم که نخیه خوبه بی مر فچمه سینه ورجه زانو به زر بینیشته اون سر دستی پسی کوروش زرخه گوده و بگوته زکن صدای اشتایی یعنی همش وسی محیطو بیسم بهتر کسی میدید هیچ کسی نداره ما هم را بازی بکنه دل ناگران نبو زای جان هنده را دکفی هنده بازی کنی اگه دینی زیتی خوبه بون درازه بده دکتر بگده ویز پیلته را بی تا بتونی تا عمل بکنی هنده تی میمونان جه دور درازه را عیده آخر را خیلی دور زای جان بیدین تو تی مخمل حجی جون خوبه گودی تا پرواز بکنی خدا هم تر خوبه کنه او سر دنیا وسی بایی ای سر دنیا خو کوروش جون ورجه بیس ایت اصل کاری میمونم حتما ایت خوش خبرم را ایه اونم ویژ تیارم را پرواز کنان ایه هچی مگول نزن دانم هیچ وقت خوابانشین نیم آخر آقا جانم خیلی دیره گودو الان دونی چه مایسم مر جان ترکومیدن نوبو زی جان ناامید شیطانه تو نم خوبه بی تو نم راشی تر یدشو گوتی تی مخمل حجاجی میره یه بیده اونو خوبه گودی و بتانست پرواز بکنی بشی آسمان و گفت
من خود زک شونه بگی تو اون سر بنا خود زانو سر بگو تو دونی چی سکروش جان آخر از اصلویه تا لشتنشا خیلی رایزای تی پروسی بیسی حساب کتاب بکنی خو مزدم واجب فگری بایی حتمنی تی آقا جانم تی مخملی حاجی مونستن که بهار امان آدمان خبر اکنه ده ایت خوش خبر امره ایا خونه تر خبر اکنه چی خبر مار جان؟ ایت خوش خبر که تر خیلی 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 خوشحال اکنه و تو که کورش سر مار زانو سر نبو خود شما دو سپسی مار کشه من خودشو تخت خواب سر خوبشو سیب سر بو آسمان تیکه تیکه سیاه بو ابدکت هوای منسی به خیالی همت پرگیته بود و یکدیگر ترک اگو داره بود گاگله فهم ای جرگه اوشان خانه طرف نزدیک هوای مارگ آسمان جور نیاگو داره بود جدور حاجی فیروز صدای و چند تا پشت هم ماشین بوغ صدای وسیع واخو و با بیرون طرف بوشا پنجره ورجه آقا کاوه کورش پیر بیده که ماشین منجی پیاده بای و راننده دیم مچی بده پسی مچکونی خنده امره بجور پنجره نیا بگوده ایتا جیک جیک صدا اوشان ملتفت بالکن جور بگوده چون تو ده بجور رو حاجی بساط لونه من که خوب وازواز و دمزنی امره خو امان خبره گودره بو بیده هورش جان یواشی تی چومان وزا کن زای سقف جوره بیدین تی هر دوت مهمان فرسد بالکن سقف جوری لونه من جیک جیک صدای اشتویی کورش خود تخت سر که پنجره کنار نبو حاجی فیروز صدای که جدور بشتوسه خود چومانو یواشی وازه گوده وای آقا جان بمی باز این بالکن سقف جور لونه من نیا بگوده به خیالی اون دل سینه من زوغ امره خسی حاجی امره چوکا چوک ببی و چه خود جا بیرون بایی پر بکشی بشی آسمان جوری یواشه خوب پر کمک امره بینیشت خود چرخدار سندلی سر پر دستتو ده خود کیف دستی منو ایت پیله دن زرد پاکت بیرون برده خواب کوروشتون اینم می خوش خبر وسیعت درست حسابی حمام بکنی که پسنی فرده و بشین بیمارستان آقای دکتر ورجه جراحی عمل وسیع بعضین چند روز که بوبو به امید خدا تا 13 سال ره خودت خورم حسابی اسا امره کم کمی تر را بشی و ویتر بیبی حاجی فیروز صدا نزدیک تره بو کوروش پنجره واز اگود و خود دست بیرون ببرده حاجی فیروز خسر راست اگود و بوجور نیا بگود و پول و کوروش دست من که چند تا شیرنی ایتا گلگولی آبچین کاغذ من توشکه بزنه ابو آسمان جوری بگی تو بینا بود و آواز خونده تو جایی ندیدم دلم ز غصه خونه پرستو من باد بیرون شیونه بازم توی خونه بیچید عطر بونه بهار اومد یا بهار اومد بهار اومد یا بهار اومد گیل قصه ایتا بهانی که گیلکی بشنویم و گیلکی ید بگیریم و گیلکی گپ بزن شیمی روزگار خوش